بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ویڈیو دسی رہا چکسواری اور حمید آباد کالونی چوک، ضلع میرپور۔ ناظرین، تساں اس ٹائم تکی سکنے ہو، ایک کپڑے نی دکاناں اور جتیاں نی دکاناں اور منیاری نی دکاناں، اتھا انویسٹ کروڑاں روپے ہوئی ہے۔ ناظرین، تساں تکی سکنے ہو، لاک ڈاؤن نی وجہ تو بند آں۔ اے ہاشم آٹو جیہڑی ورکشاپ ہے، موٹر سائیکلاں نی ہے، اس موٹر سائیکل ٹھیک کرنے نی دکان ہے، اے اس ٹائم بند ہے۔ کوئی کوئی دکاناں ایسیاں چکسواری جیہڑی اس ٹائم موٹر سائیکلاں نی کھلیاں، انتظامیہ کوئی ایکشن نہیں کنی رہی۔ اس تو علاوہ ناظرین، اے تکی سکنے سو پینچر نی دکان ہے، اے پچھلے لاک ڈاؤن تو جیہڑا سٹارٹنگ لاک ڈاؤن ہویا سی، اس بعد اے کھلی گئی سی انتظامیہ تعاون نال۔ صرف اے پینچر لانی ہے اور موٹر سائیکلاں نی ہوا پڑی رہی ہے۔ ناظرین، اگے جے کہ تکی سکنے ہو، حمید آباد کالونی چوک وی جے کہ ورکشاپاں کھلیاں، لوگ اپنا کاروبار کری رہے ہیں۔ جنہاں نی دکاناں بند ہیں اس ٹائم، انہاں بے انصافی ہوئی رہی ہے۔ ناظرین، میں اے چاہنا کہ بے انصافی کسے نال نہ ہوئے، عوام تعاون کرے۔ ناظرین، اگر عوام انتظامیہ نال تعاون کرے تے پھر کوئی کسے نقصان نہیں ہونا، اور انتظامیہ وی تعاون کرے عوام نال، پھر نقصان نہیں ہونا۔ ہن اے تکی سکنے ورکشاپاں کوئی بند نہ، کچھ کھلیاں تے نہیں، اے سرعام بے انصافی ہے انہاں تاجراں نال، انہاں ورکشاپاں نال۔ انتظامیہ فی الفور ایکشن چ ہے، انہیں بند کروائے۔ شکریہ، جزاک اللہ۔ پوری ویڈیو واچ فرمایو۔ جزاک اللہ۔